رکشیاں بڑی کھٹاں جائی رہیاں۔ اے ملے بیر ہے، بیر ہے، بیر ہے۔ کتھاں نے بیر؟ کہ بیر بکے وی ہے کونی؟ جی، جی۔ کس طرح ایک شاپر ہے؟ 50 روپے۔ 50 روپے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش، اللہ تعالیٰ نی حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، تساں تکی رہے ہوسو، تے میں اس ویلے جا بیٹھا ہاں، سیٹا بیٹھا ہاں۔ کیسی سیٹا بیٹھا ہاں؟ گڈی نی سیٹا پر بیٹھا ہاں۔ کار نویں نویں آئی سی تے ڈرائیوری وی نویں نویں ہے۔ تے تکو اج کیا ہونا ہے، اے تساں بھائی تکی سکنے ہو، انہاں کار گھندی ہے۔ تے مبارک ہے تساں کی کارا نی۔ خیر مبارک راج صاحب، خیر مبارک۔ نظر اگے رکھیا ہے، کیونکہ ڈرائیور سن ناڑی ہو۔ ناڑی شاڑی کونی ہے، میں تک راج صاحب سے گوند جولیا، اج گوند سے پتہ ہے کتنا مشکل علاقہ ہے۔ سب پہلی بائی ہوئی ہے، میں جب بانا سی ہے۔ اچھا، تساں کونی بایا؟ میں کون بایا تھا، ہن بایا۔ کیا گل ہے؟ اج اساں جائی رہے ہیں گوند، چکسواری لے راہ جاساں، اس طرح جو ہوئی تے اپر جاساں گوند، تساں کی خوبصورت علاقہ دساں، گوند کوٹلی آزاد کشمیر۔ اگے اساں علاقے جڑے چیک کیتے سن، او میرپور نے اساں چیک کرنے رہے ہو۔ تے اساں اج چیک آخیا تساں کی کہ چیک کراں کہ پہاڑی علاقہ شاقہ وی چیک کراں، تساں میدانی علاقے بے بی بور ہوئی گئے ہوسو کہ پہاڑی علاقے نی خوبصورتی چیک کراں تساں کی۔ ویو چیک کرو، اساں اس ویلے نیو سٹی پہنچی آئے ہاں۔ تے تساں اس ناں وی علاقہ چیک کرو، بہت ہی خوبصورت علاقہ ہے۔ ساڑے ڈڈیال چ وی کافی خوبصورتی ہے۔ اے تے کوئی منجھاں جائی رہیاں کھلاں وچ وی۔ لوک اے نہیں آخنے نہیں بنی ہویا، پر اتھا کیا کھان؟ اتھا تھیاں ہی کھلاں کھلاں ہیاں، کیاں کہ کنکاں شنکاں تے اتھا رڑیاں ہویا کونی۔ اے ہے ڈڈیال نیو سٹی۔ تے سوچو اگر نواں ہی ہے ڈڈیال تے پرانا کیا جا ہوسی ہے۔ اے بھائی ہوراں نے ہماری ڈرائیوری کہہ جی ہے۔ ہاں جی راج صاحب، ڈرائیوری ٹھیک ہے یا کونی؟ ڈرائیوری تے ٹھیک ہے، پر اندر ماڑا ہلی گیا۔ جتھا تساں پنجواں لانا ہونا، اتھا تساں چوتھا لانے ہو۔ بلکہ جتھا بانا ہونا، گیئر اتھا کڈی اوڑنے ہو ایک۔ تساں کیا آخنا، میں جہاز بنائی، تساں ڈارا میں بڑے تے جہاز ہی ہے، دیکھو کتنی سپیڈ تساں چلانے پے ہو۔ میں بڑی مرضی۔ اللہ نہ کرے، یہ جو بندے کوئی روڈا پر لنگھنے ہون، تاں تساں انہیں کی راہی رو تاں پھر۔ راج صاحب، ڈرائیور ہمیں کوئی مذاق نہیں ہے۔ اے ڈرائیوری دیکھو جی، اے بریک اتنی سلو۔ تے سلو، موڑا ہی سلو ہی کرنا نا بندہ، ہن کیا؟ اور کیا کرنا ہے؟ تساں نی ہن دھیان جا ویڈیو پر ہے، تساں گاڈی چلاؤ۔ ہاں، تکو اے کوٹھی، اے پلاک واقعہ ہے۔ تے باقی اے تساں تکو پوڑیاں شوڑیاں، گدر شدر وی نال تھا آیا۔ ٹھیک ہے۔ کیاں کہ اساں گدر شدر جڑا پھر اتھا روڑی ہونے آں۔ عوام اے نہیں آنی کوئی نہیں کھڈے شڈے بئی نا، اپروں دبی ہونا۔ تے باقی اے تساں پہاڑی علاقہ تکو ڈڈیال نا، اے نہ آخیا کہ کوٹلی ہے، ڈڈیال وچ وی پہاڑی علاقہ کافی اتھا پایا جانا۔ آہا ہا ہا۔ میں نا رونقاں لگی گیاں۔ اے تے کون اگے بھائی موٹر سائیکل آلا لپڑا ہی نہیں دینا ہے۔ پتہ نا نال بیر لگے ہوئے۔ بیراں نی وی میں نا اتھا رولا پیا ہوا۔ سردیاں نا موسم آئی گیا، اگے جاؤ تساں موڑا وچ تے تساں کی نظر ایسی ہے، چادراں شادراں اتھا گرم لیڈیز ہی دسنیاں پیاں مکی۔ اساں نے بھائی اتھا کیا کرن جڑے اتھا جنے شنے اچھن۔ تے تساں کی اتھا چادراں شادراں وی نظر آئی رہیاں ہوسن، سندھی وی ہے، بلوچی وی ہے، کشمیری وی ہے۔ جیڑھی تساں چادر اتھا لوسو، تساں کی لبسی ہے۔ تے ہن تساں کی ہور جلنے آں اگے، جتھا تک جائی سکے آں، زیادہ اگے وی نہ جلنے، بس پہاڑی علاقے تک کھڑساں۔ کو پارٹیاں بیراں آلیاں وی اتھا موجود ہیاں۔ اے پارٹی آئی گئی جی بیراں آلی، بیر ہن بکسن کھلے۔ دیکھو جی، رکشیاں بڑی کھٹاں جائی رہیاں، لوک اگے سوزوکیاں کرنے سن، رکشیاں بڑی جانیاں کھٹاں۔ جی مہاڑے دوستو، سفر جاری ہے، پلاک نا اینڈ ہی ہے ہن اس ویلے تک۔ پہاڑی علاقہ وی ختم ہونا پیا، تے ہن سفر سارا اگے کوٹلی آلا ہی ہے۔ راستے چ اساں کی ملے بیر، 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 یہ گل ہے؟ جی۔ کتھاں نے بیر؟ کہ بیر بکے وی ہے کونی؟ جی، جی۔ کس طرح ایک شاپر ہے؟ 50 روپے۔ 50 روپے۔ کہڑے کڑیاں نے کھلی ہوئیاں، اتھے، اتھے۔ او جا کم سائیکل ہے۔ سدرا بھی آئی ہے نا اتھے۔ کتنے دیر ہوئی گئی ہے اتھے تساں کی؟ کتنی دیر ہوئی گئی نے بیر بیچنیاں؟ سدرا اتھا سکول جانے ہیں جی، سکول مڑی موسم بیچنیاں۔ تو مسجد کون جانے ہو؟ میں بھی بیچیاں، میں بھی بیچیاں۔ مسجد کون جانے ہو؟ کوئی مسجد ہے۔ کیاں؟ مسجد اتھا کونی؟ تیار ہونی ہے۔ تیار ہونی پی۔ یہ مہاڑے دوستو، تساں شغل میلہ بہت تکی کندا۔ تو ویڈیو جد تساں تکی نہیں، گوند ہے نہیں، گوند نہیں۔ تاں ہن جلو تساں ویڈیو چیک کرو، گوند کوٹلی آزاد کشمیر نی۔ دور ہے، وہ دور ہے ڈھولا۔ دور۔ روزی کتے سوہنا سجن۔ چھوڑی ودوں اپنا وطن، روزی کتے سوہنا سجن۔ تو جاندا ہے، پہچاندا ہے، تو جاندا ہے، پہچاندا ہے، مزدور ہے ڈھولا، دور ہے، بہوں دور ہے ڈھولا، بہوں دور ہے ڈھولا۔ اللہ دی قسمے یار وے، تو کر نہ کر اعتبار وے۔ اللہ دی قسمے یار وے، تو کر نہ کر اعتبار وے۔ دینہہ رات سجن تیڈی مونجھ تو چن، دینہہ رات سجن تیڈی مونجھ تو چن، اساں چور ہے ڈھولا، دور ہے، بہوں دور ہے ڈھولا، بہوں دور ہے ڈھولا۔ جی ماڑے دوستو، تساں ویڈیو چیک کیتی ہے، یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ پہاڑی علاقہ تساں پتہ ہی ہے، اتھا گھر مکان جیہڑے او گھٹ ہی ہونے، تے اس وجہ سے ویڈیو جیہڑی سی او گھٹ ہی سی ہے ڈرون۔ تے باقی تساں تکی ہے زمینی تکسو، اساں نی ہن واپسی ہوئی چکی ہے، اس ویلے تک ٹائم نہیں لگا کہ ویڈیو بنائی سکاں۔ ایہہ گل ہے نا؟ ایہہ گل ہے، واپسی پر ٹائم بہت مشکل، ککڑ وی شاید ککڑ کھادا لیکن اے کوئی دسی نہیں سکے۔ ہاں، تے ہن شام نا ٹائم سی ہے، تے اساں وی جلدی جلدی ساں، تے تساں تکی سکنے ہن کہ اس طرح رنگ وی نہیں آئی رہیا، پھکے رنگ ہے اس ویلے۔ تے ہن تساں کولوں اجازت، اس دعا نال کہ تساں نی خدمت اسے طرح نویاں پرانیاں ویڈیو گھندا حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔